هي جيئن زور گلن ۾، آ گلاب جو گل جيئن زور گلن ۾، آ گلاب جو گل ائين پهريون نه ڀل، آهي منهنجو پنهل جيئن زور گلن ۾، آ گلاب جو گل جيئن زور گلن ۾. رهي ڪو به اوهان کي نه ياد قصو، اچو يار منهنجو منهنجي اک سان ڏسو، اچو يار منهنجو منهنجي اک سان ڏسو. پر چوڏهين رات چنڊ جي آ چانڊوڪي مشهور، هڪڙو وار حضور جو جي ظاهر ٿي پئي ظهور، ته هن ساري ملڪ ۾ نور نه ڏسجي مور. محبت وارن کان پڇي ڏس مهيسر مذڪور، سي چوندا هو ته حضور اسان جو نور ۽ اعليٰ نور آ. رهي ڪو به اوهان کي نه ياد قصو، اچو يار منهنجو منهنجي اک سان ڏسو. ڏسو وار جو جي هڪ ننڍڙو حصو، ڏسو وار جو جي هڪ ننڍڙو حصو، ڪري قدمن ۾ اوهان پوندؤ ڪل جيئن زور گلن ۾، آ گلاب جو گل ائين پهريون نه ڀر، آهي منهنجو پنهل جيئن زور گلن ۾. ڪلهوڙن جي مسجد ۾ ويٺو آهيان، خدا جو قسم آ منهنجا سهڻا سهڻا دوست ويٺا آهن، پر سبحان الله جو آواز الائي ڇو گهٽ آ. جيئن مارويء کي هو ملير مٺو، جيئن پيرن ۾ دستگير مٺو، جيئن پيرن ۾ دستگير مٺو. پر جانب کوڙ ڪروڙ، پر منهنجو جانب جيئن جو تيئن هوندو هلندڙ دور ۾، ادا هوت نه ڪنهن جو هيئن. غلام نبي شاهه ڀلا ڪو ڪيئن چوي ڪو ڪيئن، ادا طلب اسان جي تيئن ٿي هڪ ٻئي سان وڌندي وڃي، پر هڪ ٻئي سان وڌندي وڃي ٿي ڏينهون ڏينهن پريت. رسڻ جن لاء عيب آ، سي رسندا ڪهڙي ريت. مهيسر ناراضگي ادا نينهن ۾ ناهي نيت، اها دل آ پليت جا وڳ کان ئي وڇڙي وتي. جيئن مارويء کي هو ملير مٺو، جيئن پيرن ۾ منهنجو آ دستگير مٺو. جيئن کاڄن ۾ کنڊ کير مٺو، جيئن کاڄن ۾ کنڊ کير مٺو، تيئن منهنجي ڪاڻ آ منهنجو مٺل جيئن زور گلن ۾. جيئن باغ ۾ بلبل راضي آ، جيئن خوش مسجد ۾ نمازي آ، جيئن خوش مسجد ۾ نمازي آ. او پر روئندي گذرن راتڙيون، آ غمن ڪيو غمگين، محبوب ميهڙ ۾ رنو، بيٺي مهيسر مسڪين. سڄڻ رات صفا ڏٺو مون سندس حال سنگين، ادا اٿس پوء به يقين ته سڏ منهنجا سڻندو پرين. جيئن باغ ۾ بلبل راضي آ، جيئن خوش اسان جي مسجد ۾ نمازي آ، جيئن پاڻيء ۾ مڇي تازي آ، جيئن پاڻيء ۾ مڇي تازي آ، تيئن راڻل سان منهنجو روح رليل جيئن زور گلن ۾ آ. گلاب جو گل ائين پهريو نه ڀر، آهي منهنجو پنهل جيئن زور گلن ۾. جيئن ٺهندو آ چنڊ ستارن سان، ڪي جيئن خادم خوش خدا وارن سان، او جيئن وڏيرو خوش خدا وارن سان. او پر جنهن تي. ته ڪوئي بلال بڻيا، ڪو صديق فاروق غني ٿي ڳيا، ڪو پير علي لڄپال بڻيا، ڪوئي غوث ٿيا، ڪوئي قطب ٿيا، ڪو سچل قلندر لال بڻيا، ڪو شاهه ڀٽائي ٿي ڳيا، ول ثنا خوان هي ميرل گلال بڻيا. جيئن ٺهندو آ چنڊ ستارن سان، جيئن خادم خوش خدا وارن سان، جيئن ٿر برسي ٿڌڪارن سان، جيئن ٿر برسي ٿڌڪارن سان، تيئن برسيل آ منهنجي دل بلڪل جيئن زور گلن ۾ آ گلاب جو گل، جيئن زور گلن ۾. آخري مصرعو آ چئو سبحان الله. پر ادا جيئن ياسين شريف قرآن پاڪ جي دل هوندي آ نه ته هي مصرعو هن غزل جي دل اٿو. توهان ٻڌندؤ توهان کي پاڻ چوندو ته سبحان الله. محبوبن جا غلام ته ٻيا به گهڻا، مان غلام نبي ڪهڙي هان مهڻا. الله توکي ڏيندو سڀني کي خوش رکندو آباد. محبوبن جا غلام ته ٻيا به گهڻا، مان غلام نبي ڪهڙي هان مهڻا. مون کي ڪهڙي خبر مان وڻان نه وڻان، مون کي ڪهڙي خبر الله الله سبحان مان وڻان نه وڻان، شو جو هو آقا منهنجو آن ڪمل، جيئن زور گلن ۾ آ گلاب جو گل، جيئن زور گلن ۾ آ گلاب جو گل، ائين پهر نه ڀر آهي منهنجو پنل، جيئن زور گلن ۾.